والد صاحب ءِ باز بہترین سنگت اتاں۔ تو سنڈے روچ، اتوار روچ کہ ادا بچوں کا پروگرام اردو ءِ تہا بوتا۔ تو اے اودا چہ کہ آئیگا تھا تو ایشانی زاگانی باز ضرورت تھا کہ زاگ ادا مچ باں تاکہ معلوم بی کہ بچوں کی محفل چل رہا ہے۔ تو ادا لوگ آتا، منی فادر ءَ گو کہ ما رواں 10 بجے، تو چکاں تیار کہ چکاں براں ما ریڈیو۔ والد صاحب اے چی کناں؟ گوشی شما ریڈیو سر گوش دارے۔ تو ادا آتا ما بھی دراہ نشتگاں، ہاں بھی تو چے بشکنانے؟ ساری اولی روچ تو حیران تھا کہ چے بگوشاں۔ نام ءَ گوشتا، نام فلانی فلانی۔ ایش بعد ما دیستا کس نظم گوش کنائینگا، کس لطیفہ ہیں، کس چین چین، اور زیادہ نہیں تو ہما چاپے جنا چون کنا، تو یک محفل بوتا۔ دومی سنڈے کہ آتا ما وت تیار بوتوں کہ ما بھی رواں، آتوں نظم یاد کرتوں کہ پدا نظم بشکنائیں تو بس ہما سٹارٹ بوتا۔ پدا ما کہ کالج آتوں تو ادا آ وہدا کالج میگزین ءِ نام ءَ یک پروگرام اتاں۔ اچھا، کالج میگزین نام۔ جی ہو۔ تو اسٹوڈنٹ، ہما کالج اسٹوڈنٹ، میل فیمیل، مطلب چاہے بوائز آں، چاہے گرلز آں، کلانا لوٹائینتگاں۔ تو برے ڈیبیٹ ہیں، مباحثہ ہیں، شاعری ہیں، سوت جنگ ءِ کمپٹیشن ہیں، تقریری مقابلہ ہیں۔ پدا یک اسٹوڈنٹ ویک بوتا، پورا ویک۔ ہمائی طرح ڈرامہ نویسی ءِ مقابلہ، پدا ہما ڈرامہ را پروڈیوس کنگ ءِ مقابلہ، اور اسٹوڈنٹ ہی آرٹسٹ، اے وت شما چے کنے کریکٹر مطابق سلیکٹ کنے۔ تو اے باز ہیلدی ایکٹیویٹی ات۔ ایشا انسانا ایجوکیشن ءِ علاوہ دیم پہ دیم برگ ءِ واسطہ باز بہترین اتاں۔ تو ایشا بوتوں، اور ایشا آ وہدا ماحول انچو اتاں کہ گوں تو شمے اسکول ٹیچر، اسکول ٹائم ءَ ہوار بوتگاں اور کالج ءَ، کالج ءَ یک ٹیچر لازمی گوں تو گون اتاں، تاکہ فنکشن ہلاس بوتا، پدا ما کالج ءَ شتگوں۔ ہمودا چہ سٹارٹ بو، پدا ظاہر ہے آہستہ آہستہ مردم تا کالج ءَ یونیورسٹی ءَ سر بو۔ یونیورسٹی ءَ شتوں، ما وا ویسے بیسیکلی ڈیبیٹر بوتگوں اور اے چیز منا باز فائدہ کا دا کہ بولڈ اتوں، بولڈلی گپ جتا۔ پدا ریڈیو کار کنگا؟ جی، ہم دیگر چیزے کہ ریڈیو نشتا ہمائی چیزیں یہ گپ جتا در آتے شت، لیکن ڈیبیٹر، ایز اے ڈیبیٹر منا باز ایشی فائدہ۔ تو ریڈیو یک پروگرام سک کامیاب بوتا، نام چیا؟ صبح بولان؟ ہاں، صبح بولان۔ اے اردو پروگرام ات، 1 گھنٹہ ڈسک جوکی۔ تو اے پروگرام کہ است ات، ایش سب باز انفارمیٹیو چیز بھی است ات، تفریحی چیز بھی است ات، سوت ات، غزل ایش۔ پدا یک ما مہمان کارا بھی لوٹائینتا کہ کس آرٹسٹ ہیں یا وتی فیلڈ ءَ چیزے کار کرتگا، اسپورٹس مین ہیں، بہترین اسٹوڈنٹ ہیں، رائٹر ہیں، ایشاں بھی لوٹائینتا۔ تو آئی پروگرام کہ است ات کہ یک منی سٹائل ات، یہ چیز ما گوشت نہ کنی، اے تو گوش داروکاں ترا حال دیاں کہ چون انتہائی پاپولر و موقع مناسبت ءَ سوت مت داتگوں۔ پدا ما ایشی تہا یک چیزے کرتا، ہمارے مقامی فنکار۔ تو ایشی تہا ما بلوچی، براہوئی، پشتو، ڈرامہ آرٹسٹ، رائٹر، سوت جنوک، کلانا لوٹائینتگ، تو اے ہم انتہائی پاپولیرٹی گین کرتا۔ تو ما ہرچ وہدا کہ پروگرام ہلاس کو، کالج ءَ سر بوتوں، تو ہمیشہ انگو ہمیشہ تبا